ਬੇਬੇ ਸੇ ਤੇ ਤੁਸੀਂ ਮਹਿਸੂਸ ਨਾ ਕਰੋ سمندر ہے تو جے مدینے وال گچھے میں تری گچھا تو دیوانا سرکار نی بار گچ جانے واسطے التجا کر رہا التجا کیڑی او میں مرا یا جیواں تو چھوڑ میں نو ساري سعد، چودري عاقب صاحب، چودري امجد صاحب،
اور بھی جتنے دور نزدیک تو آئے مہمان سارے دوستوں دی نظر میرے خصوص جناب میرے بھائی چودھری آسم صاحب اور جناب چودھری شراز صاحب کہ ساری امینتاں کہ اساں تساں سارے نے اکٹھے ہونا ایک محبت نا رنگ ہے ورنہ اے جڑا دور جا رہا کار لوگ رسائیاں جڑی تے پروگرام سنن دے موبائل تے ایک محبت ہے ایک پیار ہے نا بھراواں نا اسی تساں دی خدمت وچ حاضر ہوئے ہاں ایک بیلا نا بہانا ہے انہاں سبحان دی محبت نال بسم اللہ جی سلام پڑھدا لبا اوتے محمد دا نام ہوے میرے بھائی جناب چودھری اشفاق صاحب او بزم گونجے رسالتیاں ہو نعرے اپ بہت بزم گونجے فرمایا سادی کیوں پریشان خواب عرض کی یا رسول اللہ تسا نشان وچ ترے مصرے لکھے چوتھا بول بنانے دو قلم انکار کر گئی فرمایا پریشان نہ ہو لکھ صلی اللہ علیہ اے چوتھا مصرا صلی اللہ علیہ سرکار نا حضرت شیخ صادق کی عطا کردہ بولا تے میں عرض کرنا ہاں آواز آئی آنے
میرے رب نے کیا محبوب تائی بلا گل غلام جمال علی تیری خاطر ہی زمین آسمان بنیا اشرف تو ہو جاوے جمال علی ذکر تیرا ملائکہ دی بزم اندر حسنات جمیوں کے سالے اختصار نال ایک دو مصرے چراغ گولڑا حضور صاحب زادہ سید نصیر الدین نصیر گیلانی رحمت اللہ تعالی علیہ سرکار نے سرکار آواز دینے تانے بسم اللہ یہ نعت جو کہ تساں مختلف انداز وچ سنی ہے لوکاں کولوں لیکن اج ساڈے اس رنگ وچ وی سنو آواز آئی چوہدری عبد السلام صاحب تساں نے محبت ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ Oh,
بھائی عبدالسلام رانی محبت سے میاں صاحب نا ایک گول ہے میں پیش کر سا میکی سیاست نال کوئی دلچسپی نہیں کوئی نون نالا کوئی چاف نالا جڑا بھی لیکن ساڑے کی قیدی نمبر 804 نال اس وجہ نال اس وجہ نال اونس ہے کہ اس بین الاقوامی سطح پر آکھیا کہ جس لئے تسا آسا نے آکھا نشان وچ توہین کرنے ہو تسا کی تکلیف ہونی ہے باقی میکی سیاست نال کوئی دلچسپی نہیں کوئی جڑا ہے جو اٹھا ٹھیک ہے قیدی نمبر 804 نے بھی یاد انہوں نے محبت بھائی عبدالسلام اور چودری اسلم صاحب چودری لدیتا صاحب فقیر محمد خان صاحب آواز آئی کی ہویا جے میں قیدی ہویا کی جے میں قیدی ہویا صدا نے قیدی رہا ایک دن مولا کرم کرے سی نال سگا وچ بیڑا ایک دن مولا کرم کرے Yeah.
مرشد بری بری سجنا باج آرام نہ آوے جی چرن دئیے جڑ کے گزارش کر سا کہ دولا صاحب واسطے اتھا کرسی رکھو اے ٹول کہہ لے جوان نے پیچھے تو اتھا کے آ رن سامنے دو ایک منٹ انہاں واسطے یہ محفل ہے چونکہ اگے اٹھ کے گئے تے میں کہ ہن گئے اتھا جو بہرحال پھر موڑی آئے گرے نیڑے ہوئے چنگا ہویا ہن اے ماشاءاللہ چنگا کیتا ہے اس نے وچ میں مہماناں نے بھی ناک انسان پھر نا نا کرسی اتھا رکھو تے منہ پر نہ کرنا گل کیمرے چ آونا اے اتھا آؤ جی دولا صاحب تو ساتھ ہے چودھری محمد یوسف صاحب یو کے چودھری محمد علی صاحب چودھری محمد اسلم صاحب چودھری الادتا چودھری عبد السلام چودھری اسماعیل فقیر محمد خان احمد رضا خان چودھری محمد قیصر محمود چودھری محمد اشر اسلم چودھری محمد شارق چودھری محمد صہیب ایان خان ارمغان خان اویس احمد خان انہوں نے محبت اور چودھری اسد صاحب چودھری ارشد میرا بھائی چودھری عبد المناف صاحب عرف منا سرکار منشی چودھری خلیل چیف گیسٹ دولا صاحب کی خراج عقیدت پیش کر رہے ہیں بھائی سنگی خوشیاں منان مبارکانی پاڑ سمی مہندی اتھاں تے لاڑ مبارکانی قسمت نال اے موقع نصیب ہوندا رل کے سرے نتگان مبارکانی اسی رل کے سارے فدایا تینو دین دشام مبارکانی اسی رل کے سارے فدا اے تینو دین تے شام مبارکانی آواز آئی تلک وج گئی اے تلک وج گئی اے اج ساڈے مایے نو ادن مہندی شگن دی لگ گئی اے او اج ساڈے مایے آواز آئی او تیرا سیرا گاون آیا تینو گیت سناون آیا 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 تو سدا سلامت رہے تیرا سہرا کا بنیا تیرا گیت سنا بنیا
خوشیاں نی چادر تانے نالے خوشیاں نی چادر تانے نالے خوشیاں نی چادر تانے نالے خوشیاں نی چادر تانے تانوں چوکی چلاوڑ آیا تانوں